اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ شیعہ اعمال سینٹر کو سبسکرائب کیجیے، لائک کیجیے، بیل آئیکن پہ کلک کیجیے تاکہ آنے والی تمام ویڈیوز بر وقت آپ کو مل سکے۔ 28 ماہ رمضان المبارک کی رات کی دعا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا خازن اللیل فی الہوا وخازن النور في السماء ومانع السماء أن تقع على الأرض إلا بإذنه وحابسهما أن تزولا يا عليم يا عظيم يا غفور يا داعي يا الله يا وارث یا باعث من فی القبور یا اللہ یا اللہ یا اللہ لک الاسماء الحسنى والامثال العلیاء والکبریاء والآلاء اسألک ان تصلی علی محمد وآل محمد وأن تجعل اسمي في هذه الليلة في السعداء وروحي مع الشهداء وإحساني في إليين وإساءتي مغفورة وأن تهب لي يقينا تباشر به قلبي وإيمان یذہب الشک عنی وترضینی بما قسمت لی وآتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار الحریق وارزقنی فیہا ذکرک وشکرک ورغبت إليك والإنابة والتوبة والتوفيق لما وفقت له محمد وآل محمد اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم